سا پیش میم سوم میم زبر معصوم قا پیش وقوف و زبر واقوف و تا دو زیر تین قوتن کا زبر آکر را زبر آکر را تا دو پیش تن کر راتن سین پیش عین سو عین زیر ای سو عی را زبر تا رات سو عی رات قاف زبر دال قد دال زبر دا قد دا میم زبر تا مت قد دامت کاف زبر دال کز دال زبر دا کز دا با زبر تا بات کز دا بات زا پیش و زو و زیر وی زو وی جیم زبر تا جت زو وی جت سین پیش جیم سوج جیم زیر جی سوج جی را زبر تا رات سوج جی رات فا پیش جیم فوج جیم زیر جی فوج جی را زبر تا رات فوج جی رات سین پیش یا سوج یا زیر جی سوج جی را زبر تا رات سوج جی رات عین پیش تو عود تو زیر توی عود توی لام زبر تا لات عود توی لات کا پیش وقوف و زیر وی کو وی را زبر تا رات کو وی رات حمزہ زبر یا ای دال زیر دی ای دی یا زبر یا ای دی یا ہا پیش نون ہن نون زبر نا ای دی یا ہن عین زبر لام زبر یا علی علی ہا سے نون ہن نون زبر نا علی ہن نون پیش نو یا زبر سین یس نو یس سین زیر سی نو یس سی را پیش رو نو یس سی رو ہا پیش میم ہم نو یس سی رو ہم